اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ سلام و دروت گلیں چاروکان، ہر جا کہ ہستیت دراہ و سلامت و سربرز و سوبین بیت۔ مروچی پگارگ یک بلوچی پروگرام ہست وشین و اے مروچی پروگرام و دیوان بلوچی پہ شما شنگ و تالان بیت۔ مروچی وتی بلوچی پروگرام تا گون وت واجہین داکتر دارن کہ بے مروچین آپ و ہوا و حالت کہ مروچی مشما ہستن، ہوا سرد بیت و کم کم مشما دیم زمستان آ رون و وتی دراہی وارا باز باز ہوش کنن و سرپد بین اے موضوعانا و اے راز و مطلبانا و امیت کہ تا گڈ سرا دیوان گون ہم ہمراہ بیت و رون گون واجہ داکتر درستی بین۔ واجہ داکتر حمید شیرزین و مشمار وقت وعدہ داتگ وتی ہند و جاہ کہ مشما بے نادراہی ہم باروا گون واجہ خبر دین و منی واہگ و منی لوٹا شما ہمیش کہ وعدہ دیوان برادر بی کہ شما وتی بلوچی دیوان و پریامات تا گڈ سرا گندوک و چاروک بیت۔ سلام علیک واجہ داکتر، مارا وتی ہند و جاہ قبول کرت تو منت کہ ما اتاں شمئے ہند و جاہ و اے نادراہی ءِ جاگہ و امیت انت کہ دراہ سالم بہ توانی گوں عزیز گندوکاں سلام علیک انت۔ منتوارم واجہ، من ہم دیم شیشی کہ برنامہ مشما شروع کنن، برنامہ یک سلام پہ شما گوشین، یک سلام خاص پہ عزیزیں گندوکان گوشین کہ بعد چہ دیرین وقتی ہستید کہ پہ من یک فرصت فراہم بوتید کہ یک برنامہ دیگر صحی مہمان شما و مہمان تلویزیون ملی و ہمچنین مہمان عزیزیں گندوکان کہ مشما برنامہ گندنت بین، فکر کن دیر وقتی بیت کہ برنامہ ثبت نکرتدن، بعد چہ چنتین وقت ہستید کہ برنامہ دیگر نوکین ہستید، من بہ شما خدمت ہستن۔ باز وشحال کن کہ عزیزیں گندوکان سلام علیکم تو منتوار ہستن شما کہ وتی دیوان بلوچینا نازینتت۔ شما بیت کہ بے بارہ گوشت کہ ہنون ہوا سرد بوتا و بے ناجوڑی و نادراہی و اے کلگانی باروا سرپدی دئیت کہ ہنون شما گندن بے نادراہی تا مزن مردم ہم بے سکی و سوری دیم پہ دیم بنت و گونڈیں زاگ بے جکگ بے کلگ بارا و اے سردی و اے آپ ہوا کہ بدل بوتا و عوض بوتگی بازیں نادراہی دگر ہم گوتہ کاری۔ ہمے کلگ ءِ باروا پیسر پہ ما پہ سر کنوک و گندوکان سرپدی دئیت، باز وشحال بنت۔ منتوارم واجہ، جوانیں برنامہ را گپتہ ات، انشاءاللہ کہ بتوانیں کہ معلومات مفید ارائہ کنن پہ وتی عزیزیں گندوکان کہ شما را گندت شد۔ عزیزیں گندوکان، رازی کہ شما وت گندت بہ جامعہ بہ محیط تا زندگی کنت، اے روچان گیشترکین مریضی کلگ باز بیتیت۔ بہ زبان بلوچی ایشرا گوشنت کلگ و بہ شکل طبیعی ایشان مریضی ویروسی گوشنتش۔ مریضی ہستنت کہ گیشتر شہ طریق ہوا انتقال کننت و گیشتر وقت کہ یک نفر ہبر دنت، عطسہ کنت یا یک چیز را گوشیت، بہ محیط تا تنک بیت۔ اے مریضی نون بہ ہمے فصل تا وقت کہ ہوا کم کو کہ سردترک بیت، مریضی یعنی شروع انت۔ تقریباً بہ وقت کہ ہوا گرم بیت، اے مریضی کمتر انت، بلے وقت کہ ہوا سرد بیت و کم کو کہ درجہ حرارت جہلتر اتیت، اے مریضی شروع بنت۔ طبق آخرین تحقیقات کہ من وت ہمیشہ را مطالعہ کرتن و نشر بوتت، نوشتہ کرتن وقت کہ ہوا درجہ حرارت چون درجہ کمتر بیت، 3 یا 4 درجہ کمتر بیت، مشما محیطان تا گندت شما، ہوا درجہ حرارت کہ است باز برز روت و بے فصل تا تقریباً در حدود 10 درجہ جہل کہ 45، 47، 48 تا 50 درجہ کیت بہ 33 و 35 درجہ تا۔ اے کمبود درجہ حرارت باعث بیت کہ انسان قسمت پوزہ شہ دیم وقت یکم کو کہ سردتر بیت۔ کہ سرد بوت، بعد شہ ای مریضی انتقال کنت بہ دگہ مردم۔ و ہمی سردی پوزہ باعث بیت کہ ای مریضی ای دگران ہم بیت۔ ای تحقیقات است نوکین بیت۔ یعنی اگر لوٹن کہ شما مریض مبین، چو قدیم رضا کہ گوشتنت کہ اگر در بے ڈنا وترا بساتک سرد و گرم مبے، بے شری کہ توانن کہ وترا بساتن۔ او ماسک استفادہ کنه، پوزگ یک پٹوی چیز بنده، یعنی پوز گرم و سرد مبی، کہ گرم و سرد بیت مریضی انتقال کنت و شروع مریضی بیت، کم کم انتقال کنت، بعد شہ کم اے دگہ مردمان گیتش، محیط تا تنک بیت۔ واجہ، پہ ما بی سرپدی دئے کہ اے نادراہی شہ کجام راہ انسان بدن تا روت و انسان کجام خطرہ زانت وتا سرپد کہ و سرپد بی کہ من ناجوڑ بوتگون و کجام وقت وہدا انسان وتا توانت یار کہ ہمے دم و خطرہ نوں من ناجوڑ بئیں و چون کنت کہ ناجوڑ مہ بی، بارہ بی سرپدی دئے، باز وشحال بیں۔ منتوارم واجہ، شما جوانیں سوال را سوج کرتت۔ یک چند موضوع بہ مورد ات من دیمتر ہم اشارہ کرتن۔ مریضی یکی ہستی کہ شہ طریق تنفس، نفس کشتن پوزے را انتقال کنت۔ یکی دیگہ شہ طریق نفری کہ مریض بیت، عطسہ جنت، صبر جنت، ابر جنت۔ ہمیشی گونڈیں ویروس کہ ہستن بہ ہوا تہ تنک بنت۔ ہوا تہ کہ وقتی کہ پخش شتنت، بہ چما دیستہ نہ بنت، اما بہ ہوا تہ وجود دارنت۔ اما بہ ہوا تہ وجود دارنت مریضی ویروس کہ ہست۔ اگر نفر دیگری بیت شمدا بگوزیت، مثلاً یک نفر مریض انت، ہمدا یک صبر جنت، ایشا روت یک نیمگ دیگر روت۔ اما ہمی ویروس بہ ہوا تہ ہستی، اوشتاتہ انت، ہمی اتاق اگر قید بیت، ہوا حرکت نہ کنت، ای ہمدا ہست۔ نفر دیگر کات ہمدا دفعتاً ویروس یا ایشی چمے تہ، یا ایشی پوزے تہ، یا دپے تہ روت و ای مریضی بہ ایشی وجود تہ شروع۔ آراز والا ہمیشی بعد چہ چند روچ کم کم شروع کنت۔ آبریزش بینی پیدا کنت۔ چم کم کم سورہ گردن، تپ برز روت ہمی مریض کہ ہستی۔ بعض مریض کہ کم کم مریضی ایشانی گیشتر بنت و سیستم ایمنی بدن اگر جال بیت، ای مریضی ایش وجود تہ گیشتر، کہ گیشتر بیت باعث ایجاد بلغم بیت، چرک شہ گٹے تہ تولید، گوش دردی پیش پیدا کنت، تپ گیشتر برز روت، جان دردی پیش پیدا کنت، وتی بدن آپ مایعات شہ دست دنت ہمی مریض۔ مریض وقتی کہ بہ حالت تہ رستیت، کم کم بعد شہ مرحلہ بعدی شروع کنت، مریض نفس تنگی پیدا کنت، مشکل نفس پیدا کنت۔ کم واک بیت۔ ای حالت تہ کہ ہستیت، گڑا ہمی نفر کہ مصاب بوتہ بہ مریضی ات، مجبور انت کہ بروت بہ یک دکتر جاہ مراجعہ کنت و وتی تداوی شروع کنت شہ مرحلہ تہ بعد۔ اگر تپے دیمگیری مہ بیت، اگر مشکلات بلغم ایشان دیما مہ گیت، ای احتمال بیشی روت کہ ای باز بنت و مریضی یا دو چند کنت۔ دگہ مریضی ایشی کنک تولید بی پمان جوڑ کنت۔ گوں دست و دروت ءِ دئیگ ءَ ہمے ناجوڑی پہ یک انسان پہ دگہ انسان دئیگ بیت؟ آ نہ۔ نفر ہستیت کہ مریض انت، وت دستا جنت، وت پوزا دست جنت، یا وت دپا دست جنت، گڑا وتا دست جنت۔ تو وتی ہم دست انت، تی دست وقت کہ نہ ششتان، تو ہم احتمال داریت کہ تی فکر مہ بیت یک نفرے۔ وت چما دست جنت، وت دپا ایش جنت، وت دیما دست جنت۔ ای ویروس چہ طریقہ ہم انتقال کنت پہ دردک پائی۔ باوجود ایشی کہ ماسک جتہ انت، استفادہ کرتہ انت، اما دست پاک نہ۔ پہ خاطر اش انت کہ وت دستان شودن، ماسک جن، استفادہ کننت، ہمیشہ بہ ہوا تہ کہ مقید انت، شہ ہوا انت جلوگیری کننت، باز بہ ہوا انت مہ بہ۔ یک جای بی سیستم تهویه داشتہ بی۔ ہوا بیاد بتے، ہوا انتقال کنت۔ قید انت ہوا داشتہ مہ بیت۔ باز منتوارون۔ ہمے وقت وہدے تہ گیشتر کجام مردم تاوان و ضرر گندنت و نادراہ بنت؟ مزنیں مردم بنت، کسانیں مردم بنت، گونڈیں زہگ بنت؟ بہ بارہ معلومات دیت و گوشت کہ اے نادراہی دیما کجام مردم کم واک ہستنت؟ اے مریضی کہ ہستیت، مریضی ویروسی ہستیت، فرق نہ کنت کجام سن و سال بیت۔ مچیں سن و سال انگی شہ گونڈکان شروع بوتہ تا ٹوینان۔ آ مردمے کہ سیستم ایمنی بدنش قوی تر انت و مواد غذایی صحیح نگیت، ویتامینان زبر منظم گپتہ ایت، بہ وجود تہ ہستنت و بدن بہ مقابل ای مریضی دیما یک گشت مصاب بوتہ ایت گوں اے مریضی ءَ۔ و اے مریضی پہ دردگ اے نفر ءَ انکر نہ گیت۔ تا اے نفر کہ ہیچ مریض نہ بوتہ، مثلاً گونڈوے است، ایشی را شاید گیت مریضی گیشتر سر فشار بیاریت و اے مریضی ءَ گیشتر کنتش۔ و یکی دیگہ کہ اے اعراض ولایم ایشی گوں چون مریضی دیگر ات، مریضی ریزش و کلگ سادگ یک مریضی است، دیما فصلان تہ بوتہ ایت۔ مریضی کہ نوک پیدا بوتہ ایت، مریضی کرونا است دیگہ۔ اگر شما بہ بارہ ہم مچ اشکتہ انت، عزیزین گندوک مچ زاننت کہ مریضی تقریباً شہ سال 2019 بینگوری شہ چین تہ شروع بوت، روچ مروچ مچ دنیا تہ تنک انت۔ و عین ہمے کلگ راز زیان نہ بیت۔ اے ہست ایت۔ ہر سال وقت کہ ہوا یخ بیت، ہمے ویروس کرونا پہ دردگ کیت، مچ گسان تہ مہمان انت۔ اما راه حل ایش انت کہ مچ وترا بساتنت۔ ماسک، دستکش استفادہ کننت و دستان شودنت۔ ڈنا کہ رونت گوں مردمے کہ مریض استیت یا ملوث انت، جا محیط انت، ششان تہ کیت، وت گسے تہ کیت، وت دستان شودیت، ماسک استفادہ کنت وتی، انشاءاللہ کہ مردمان مریضی نگیتش پہ دردگ۔ انچوش سرپدی داتت کہ آ مردمے کہ یک وہدے گوں اے ناجوڑی ءَ دیم پہ دیم بوتگی، دگہ آئی سرا انچوش سکی و سوری نہ انت بے نادراہی ءَ و ہر کمواکاں کس نہ کنت۔ بدن مقاومت پیدا کرتہ ایت۔ گڑا پیشی واسطہ کہ ما ششی دیمگیری کنن، انچوشیں وراک ہم ہست، ورگی ہست کہ ششاں کار گرن اے وقت وہد و اے موسم تہ؟ وراک موضوع کہ است، یعنی 100 فیصد است۔ وراک تاثیر زبرین داریت۔ اگر نفرے کہ ویتامین سی گیت ہر روچ، ہر روچ اشی سیستم ایمنی بدن برزتر انت۔ انواع و اقسام ویتامین گیت، مواد غذایی وتی صحیح گیت۔ مواد غذایی اشتباه گوشی برداشت مہ کننت عزیزین گندوک۔ وقتی کہ شما مواد غذایی صحیح بگیت، گیشتر کہ شما جامعه امروزه یک طرز فکر هستی، مریض بعضی یکا من کشین کہ مواد غذایی وتی صحیح بگیرت، ای فکر کنن تشان اشی کہ شما گوشت و برنج زبر بورت، یک سوء برداشت استی، در حالی کہ مواد غذایی کہ شاید لیمو تا بیت، سیبه تا بیت، برنج تا ما بیت، ما ہر غذای وتی جایگاه داریت، ارزش غذایی بستگی بیشی نداریت کہ شما گوشن کہ قیمت اگر برزتر انت، ارزش غذایی ہم گیشتر انت۔ ہر غذای وتی ارزش غذایی داریت۔ بہ حساب تا انواع و اقسام مواد غذایی بہ یک ہفتگ تا باید استفادہ کنند۔ شہ میوگ گپتے گیشترکین رول کہ داریت، بیشی تا نقش داریت، استفادہ کرتن شہ ویتامین سی استی۔ مواد غذایی گیشترکین آن باید استفادہ کنند۔ شی از چند قلم محدود ہم نہ انت کہ شما گوشن کہ اگر یہ اقلام چون میوگ استفادہ انچش گوشتے تدی مردم کہ کاوت در پشمای ناجوڑ نادرا بعد سرپد بین کہ شما چی گوشتگ تا۔ ایشر یک معلومات عمومی نہ گرم پہ عزیزیں گندوکان کہ شہ مواد غذایی جندہ صحیح استفادہ بی۔ شہ لیمو، ترکاری بار، برنج، گوشت، شیر، مواد غذایی دیگہ، میوہ جات ہشکیں کہ ہستند، تمام انواع میوہ سبزیجات موجود ہستند، شمو چینان کہ استفادہ کنند، بدن سیستم ایمنیش برز روت و پرواک بنت و ای مریضی دیما سست نہ انت۔ ای مریضی ہر کسی سرا کہ بدن سیستم ایمنی بدن قوی انت، آنکہ تاثیر نہ کنت۔ سیستم ایمنی بدن وقت قوی بیت کہ نفر سوء تغذی مہ بیت۔ سوء تغذی آ چیز را گوشنت کہ بدن وقتی کہ ضرورت داریت، اما مواد غذایی بیشی نہ رستیت، غذای صحیح نہ وارتیت و بدن ایشی ضعیف انت۔ ضعیف بوتیت، آ مریضی گیشتر گیت، گیشتر ایشرا فشار کاریت ایشی سرا۔ نسبت بہ آ مردم کہ مواد غذایی صحیح گپتیت، ایشی سرا گیشتر فشار کاریت۔ آوان سرا شاید یک گیت، یک تپ کمیں کنت، یک دو روچ، دو روچ، سے روچ یک گٹ بسوچیت، دیگہ انکہ یک مشکل ایجاد نہ کنت پہ آوان۔ اما پہ دیگہ مردمان مشکلاتش گیشتر کنت۔ کسایی کہ سنش برز بنت، ایشان وجود تا ہم گیشتر تاثیر کنت، چون سیستم ایمنی بدنش جہل کیت، کم کم سن کہ برز روت، وجود ضعیف بیت۔ کم واک بنت۔ بلے۔ باز منتواران واجہ دکتر حمید، مارا اگر سرپدی دے بی بارا کہ مردم نادراہ بنت و مئے شمئے استمان وقتی وہدے کہ نادراہ بیت، گڑا روش وتی سرا ویلا بہ ہندو جاہے کہ دوا بہا بیت، آدا رونت و آ دوائے کہ بیاوان اچ اصلاً ربط بیاوان نادراہی نہ داریت، ہچ پہ آوان نادراہی آ دوا نہ انت، رونت و وتی سرا اے دوا گرنت۔ ایشی بارا شمئے ہبر چی انت و شمئے سرپدی پہ عزیز گندوکاں چی انت کہ گوں یک داکتر و گوں یک دانندگے مشورہ نہ کنت، صلاح و شور نہ کنت، بید صلاح و شور رونت اے دواناں کار گرنت؟ واجہ زبریں سوال را سوچ کرتے۔ گیشترکین تداوی کہ انو بینت مردم فکر کننت کہ ما وقتی کہ یک دوائے ناما یاد گپتن، توانن شما دوا استفادہ کنن۔ یک مشکل عامیانہ پیدا بوتی۔ تہ ما ایشی فرقا نزانت کہ پہ ویروس چی دوا استفادہ کنن، چی مواد غذایی بگرن، پہ باکتریا چی استفادہ کنن۔ ایشرا اگر کسی کہ مریض بیت و وضعیت بہ حالت وخیم رسید، گہتر ہما انت کہ بہ یک کلینیک، بہ یک شفاخانہ مراجعہ کنت۔ و آ مردم کہ خودسرانہ تداوی کننت و گیشترکی عام بوتیت، مردم رونت دوای چرخشکن اشنت۔ چرخشکن دوا استفادہ کننت، فکر کننت کہ مریضی دیمش گی، در حالی کہ بدتر سیستم ایمنی بدنش ضعیفتر کنت و مریضی انکر کہ باید تداوی بی، تداوی نبی۔ یہ دوا نہ باز بہ قدر وقت دینت کہ دکتر مربوطہ تشخیص کنت کہ ہمے مریض فعلاً بہ کجام حالت تے قرار داریت۔ ایشی حالت جای است کہ من ایشرا چرخشکن دینی، ایشی حالت جای است کہ من ایشرا تداوی اہتمامات تداوی بگیرین پیشی، یا تپے برین ایشی، یا مایات پیشی دین چیزی، یا ایشرا توصیہ کن کہ تا گسے تم نند استراحت کن، مایات گرمین بور۔ ای آ دوای هستند کہ دکتر مربوطہ توان تشخیص دنت ایشانا و بتن تداوی صحیح بیت۔ دیگہ انشاءاللہ کہ عزیزیں گندوک شہ برنامہ مستفید بوتہ بنت و بتننت کہ یک معلومات مفید پہ عزیزیں گندوکان۔ گڈ سر اگر وتی پیغام پہ سیل کنوکاں پیش کنیت، باز وش بنت۔ دیوان ما شما گڈ سر رستگ، وتی گڈی گپ و ہبراں پیش کنیت۔ منتوارم واجہ شما۔ دیگہ انشاءاللہ کہ عزیزیں گندوک بہ فصل تہ کہ ہوا تغییر کرتیت، شہ ماسک استفادہ کننت۔ وقتی کہ یک نفر مریض بیت، وترا شہ دیگہ اعضای خانوادہ جتا کنت۔ حیف نہ کرتیت کہ گونڈک مریض بیت، پس ماست دیگہ کس مریض بیت۔ و دستان وتی انو شودہ ماسک بجننت۔ وت اگر ای تدابیر رعایت کننت، ہما یکی مریض بیت، مریضیش انتقال نہ کنت پہ دیگہ مردمان۔ دیگہ منتوارم شہ شما عزیزیں گندوکان کہ تیدا ما گما اتیت و منتوارم شہ واجہ کہ اینکریں دوریں راہ آتنت و برنامہ ثبت کرتنت۔ باز وش، شال استان، باز باز شہ شما منتواری کنیں کہ مارا وقت وعدہ دات تو دیوان گوں ما دیما برت۔ باز باز وشحال استون کہ تے دم و کترا نشتت و اے دیوان گوں شمئے وہی پروگرام کہ مروچی شما چارتت، شمئے جندے بلوچی پروگرام دیوان اتہ، شمارا دوست و پسند بوتگ بیت و اے ہبر و تران کہ گوں واجہ پیش بوت و پہ شما سرپدی شمارا معلومات دات، شمارا دوست و پسند بیت و وتی دراہی سلامتی ء مدام ہوشا بیت و ہیالداری ء داشتگ بیت۔ وقت و وعدہ بہ گڈ سرا رستہ، شما باز باز منتوار گڈ سرا ہم از بلوٹین تا باندے دیوانا و تا دگہ پروگرام و دیوان کہ پہ شمئے لوگ میتگ کن، از بلوٹین ہما دریں ذات شمئے ساتو۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا تی صفتانا ہرچی من گوشیں کم انت۔ ربا ہچ نہ کنت کار نی مجگنی زبان بند انت۔ ربا تی صفتانا ہرچی من گوشیں کم انت۔ ربا ہچ نہ کنت کار نی مجگنی زبان بند انت۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا نئے عبادت شرطا غیر کسے لائق۔ ربا کل زمین و آسمان توئے خالق۔ ربا نئے عبادت شرطا غیر کسے لائق۔ ربا کل زمین و آسمان توئے خالق۔ ربا عرش و فرش و کہکشان توئے مالک۔ ربا پٹ و صحرا و گیابان توئے مالک۔ ربا عرش و فرش و کہکشان توئے مالک۔ ربا پٹ و صحرا و گیابان توئے مالک۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا کن فیکون ہر کار کنوکے تو۔ ربا اور آبادی گلزار کنوکے تو۔ ربا کن فیکون ہر کار کنوکے تو۔ ربا اور آبادی گلزار کنوکے تو۔ ربا کار اشک سالے مارا تو کنے آزمائش۔ ربا مئے بدیں اعمالاں مارا دئے نمائش۔ ربا کار اشک سالے مارا تو کنے آزمائش۔ ربا مئے بدیں اعمالاں مارا دئے نمائش۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا موسم موسیٰ زی گوتا صادق انتا بس۔ ربا نئے دگر کسے آتی عاشق انتا بس۔ ربا موسم موسیٰ زی گوتا صادق انتا بس۔ ربا نئے دگر کسے آتی عاشق انتا بس۔ ربا موسم موسیٰ زی گوشتا باد بی بی رو۔